أبطال الصف الثالث الابتدائي مكملين مع بعض يونت 4 lessons 4 and 5. النهاردة موعدنا مع natural resources مصادر طبيعية in Egypt في مصر. project عندنا مشروع. نقرأ مع بعض كلمتنا pool glass shape desert chemicals put liquid sand shape desert chemicals put liquid sand making glass صنع الزجاج making glass melt يذيب ينصهر melt زي ما احط قطعة من الزبد في طاسة كده بيحصل لها ايه melt ذوبان market سوق add يضيف the Nile النيل gas natural resource مصدر resources مصادر natural resources in Egypt المصادر الطبيعية في مصر in Egypt we have many natural resources في مصر الحبيبة يا أبطال لدينا الكثير من المصادر الطبيعية sand الرمال is a natural resource خلي بالك الرمل ده مصدر طبيعي ممكن نستغل الرمال في صنع ايه we can make glass ممكن نصنع زجاج from sand ممكن نصنع زجاج من الرمال ايوه ازاي يا مستر تعال نشوف مع بعض We take sand from the desert. We take sand from the desert. ناخد الرمال من الصحراء يا أبطال. We take يعني يأخذ. We take sand from the desert. الخطوة اللي جاية We add chemicals to the sand. بنضيف مجموعة من المواد الكيميائية إلى الرمال. We add chemicals to the sand. We add chemicals to the sand. المفروض حضرتك بتكرر معايا علشان تنطق صح. Number one, we take sand from the desert. We take sand from the desert. We add chemicals to the sand. Number three, الخطوة الثالثة. Then we put everything. نضع كل شيء. الرمال والمواد الكيميائية. Everything. كل شيء. In a pool. في وعاء. We melt the sand. نبدأ نصهر ونذوب الرمال والمواد الكيميائية مع بعض. To make a liquid. طبعا المواد الكيميائية مع الرمال. بيكونوا لي إيه شكل معين then we shape the glass بنشكل الزجاج then we shape the glass we can make many things ممكن نعمل أشياء كتيرة from a glass زي ما شايفين في الصورة lamps لمبات mugs cups فناجين وكمان مجات Okay, vase, mirror. We can make many things from glass. تيجي نقراهم مع بعض مرة تانية. We take sand from the desert. We add chemicals to the sand. Then we put everything in a pool. We melt the sand and the chemicals to make a liquid. Then we shape the glass.
We can make many things from glass. عندنا مصدر طبيعي كمان، تعال نشوفه هو ايه. Water، المياه. Another Egyptian، Egyptian مصري، لكن مصر الحبيبة Egypt، وما تنساش الإي كابيتال في Egypt علشان دي دولة، Egyptian علشان جنسية. Another Egyptian natural resource is water، مصدر طبيعي مصري تاني أبطال هو المياه، يا ريت نحافظ عليها. Farmers get water from the Nile، يحصل الفلاحون على المياه من نهر النيل. Farmers get يحصل على get، يحصل على المياه get water من from the Nile. ال N capital خاصة بالنيل، النيل العذب هو الكوثر يا أبطال، لازم نحافظ على النيل. The Nile، the Nile is important، النيل مهم جدا جدا. Farmers get water from the Nile. Farmers give water to the plants. طبعا الفلاحون بيعملوا عملية ري النباتات بالمياه، يسقي الفلاحون المياه أو النباتات بالمياه. Farmers give، farmers give، يسقي، give يعني يعطي. Farmers give water to the plants، الفلاحون farmers، لكن فلاح واحد farmer، give يعطي، water المياه to the plants، حاضر to the plants. Vegetables need water to grow، الخضروات تحتاج المياه لكي تنمو. هي الخضروات بس؟ لا طبعا، vegetables and fruits. Vegetables need water to grow. We buy vegetables at the market، بنشتري الخضروات من السوق. We buy vegetables at the market، then we eat vegetables، بنأكل الخضروات. المياه مصدر طبيعي، نقرأ مع بعض. Another Egyptian natural resource، another Egyptian natural resource is Egypt. Farmers get water from the Nile. Nile بالعرب اسمه النيل، لكن بالإنجليش Nile. Nile farmers، الفلاحون. Give water to the plants، قول معايا كده، plants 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 plants. Vegetables need water to grow. We buy، buy نشتري، we buy vegetables at the market، then we eat vegetables، بالهنا والشفا. يلا نحل التدريب البسيط ده ونشوف مين مصحصح معانا. ريدي ساجدة، هنحل التمرين مع بعض يا ساجدة. ريدي؟ ريدي. يس. جلاس، which one is a glass؟ This، نمبر yes I write number one here، number two desert، desert ساجدة كمان desert، yes two. number two، yes number three rock صخرة، This desert says number yeah. Yes, number C. Excellent, Sagda. Ready, Omar? Yes, is a resource sand and natural. Sand, الرمال. Sand is. Sand is, الرمال تكون. Natural resource، مصدر طبيعي، وما انساش اضع فول ستوب. The market vegetables at، by، we،
نحن وي ال W capital. عمر موجود ولا فين؟ We buy نشتري. نشتري ايه يا عمر؟ vegetables at the market. at the ايه؟ market. وما تنساش فول ستوب، كمل الجملة لنهاية السطر. طبعا بيقول لي look write the words. صورة ايه دي يا ابطال؟ اكيد ده، مين هو ده؟ دكتور؟ نو. تيتشر؟ نو. فارمر؟ يس. وات اباوت ذيس؟ ديزرت، الصحراء يا ابطال، ديزرت. وات اباوت ذيس؟ ليكويد. ليكويد. اكسلنت، ايوه كده، رائع ساجده. وات اباوت ذيس؟ مواد كيميائيه اللي هي اسمها ايه؟ كيميكال. كيميكالز. طبعا مركزين يا ابطال. يلا نكمل مع سجدة المتميزة. sand is a natural chemical ولا liquid resource؟ Not sure. natural، طبيعي 100%. natural resource. we take sand from the، نأخذ منين يا ساجدة؟ ديزرت، ريفر ولا ليك؟ Liver. الرمال موجودة فين؟ ديزرت، الصحراء. yes farmers get water from the ايه؟ الفلاح، الفلاحون يحصلوا على المياه منين؟ ستريت، نايل، ميوزيوم. نايل. نايل طبعا، نهر النيل، رائع. عمر موجود؟ farmers vets doctors give water to the plants to grow. مين اللي بيسقي النباتات بالمياه علشان تنمو؟ ساجدة. فارمر. فلاحون طبعا. we buy vegetables at the ايه؟ نشتري الخضروات منين؟ ماركت، سكول، اوفيس. ماركت. اكسلنت. وي ميك جلاس فروم، نصنع الزجاج منين؟ بيبر، ووتر، ساند. ساند. ساند، ايوه. وي ميلت ذا ساند، نزوغ ونصهر الرمال. وايه كان مع الرمال؟ تو ميك جلاس، ووتر، ايس، اور كيميكالز. كيميكالز. كيميكالز، المواد الكيميائية مع الرمال، نذوبهم مع بعض ونشكل بعد كده الزجاج. read and complete the text with the word from the box. أكمل الصندوق باستخدام الكلمات. yes grow. yes market سوق. هيكون إيه؟ water is a natural resource، المياه مصدر طبيعي. get water from the Nile، ايه الاجابة بتاعتي؟ مين اللي بيحصل على المياه من النيل؟ grow، market ولا farmers؟ فارمرز. رائع، farmers. farmers get water from the Nile. farmers give water to the plants. vegetables need water to ايه؟ الخضروات تحتاج المياه لكي grow ولا market؟ Go. grow. رائع جدا جدا جدا. يلا يا ابطال، we take sand from، we take، نأخذ الرمال منين؟ السوليد ولا the desert ولا grow ولا unnatural؟ Desert. desert، رائع. water is، المياه بتكون ايه؟ أسوأ. yeah what solid، جسم صلب ولا natural resource؟
natural. natural resource مصدر طبيعي. vegetables need water to grow. grow. excellent. to grow. بيقول لي ايه هنا؟ بيقول لي يا متميز يا شاطر يا طالب صف ثالث ابتدائي، look and write three sentences about the picture. بنعمل ايه هنا؟ اول صورة، صورة ايه؟ صورة الخليط، فاكرين؟ بنعمل ايه؟ بنضع الرمال والمواد الكيميائية فين؟ في وعاء. طب نقولها ازاي؟ نحن، يعني نحن، we put ايه؟ رمال يعني ايه؟ sand. and المواد الكيميائية اسمها ايه بقى؟ مين يفكر؟ انا نسيت. chemicals. مين بقى؟ chemicals. ان اه وعاء، عارفينه طبعا كلنا، بول. طيب دي اول جملة. طب هنا في كوباية مية، ده لسه قالها لي هو فوق، المياه مصدر طبيعي، نقولها بقى. ده حد يقول لي I drink water every day، طبعا water is healthy، طبعا we must أو we should drink water، طبعا. طب ما أنا أقول الجملة بتاعت النهاردة water is a natural إيه؟ resource، مصدر طبيعي، عادي جدا. طيب sand دي صورة رمال. نأخذ الرمال منين يا شباب؟ we take ايه؟ sand منين؟ from the desert. حد يقول لي يا مستر ممكن اقول this is sand، عادي بسيطة، بس عايز اعلمك تبقى متميز، تستخدم كلمات الدرس علشان تثبت في دماغك. bank it with the following sentence، we can make many things from glass. تقدري تقولي لي ايه؟ هنعمل ايه في الجملة دي يا ساجدة؟ هنبدأ بكابيتال ولا سمول؟ كابيتال. وكابيتال طبعا. we can make many many things، تنزل زي ما from زي ما هي، glass زي ما هي. طب we can نصنع الكثير من الأشياء من الرمال، هترجم الجملة أعرف دي جملة، يبقى في النهاية full stop. السؤال الأخير copy، يعني أكتب الجملة زي ما هي بالظبط يا أبطال. مستر نصري loves you so much. خلصنا كده مع بعض يا أبطال. unit 4 معانا امتحان الحصة القادمة، get ready، هتوحشوني لما أشوفكم في الحصة القادمة. goodbye.